ينها عن الفحشاء، الله ٿو چئي زنا نه ڪيو. ولا تقربوا الزنا انه ڪان فاحشة وساء سبيلا، زنا جي ويجهو نه وڃو، ڇو ته زانيء جي غيرت به تباهه آ، زانيء جي دنيا به تباهه آ، زانيء جي قبر به تباهه آ، زانيء جي محشر به تباهه. غيرت تباهه ڪيئن اٿس؟ نبي سائين فرمايو، الزنا دين، زنا قرض. الزنا دين، الزنا والغنا يورث الفقر، من زنا زني باهله، جيڪو زنا ڪندو ان سان زنا ڪئي ويندي. زنا قرض لاهيندو، هي نه لاهي ته پويان لاهينس. اک جي زنا ٿيندي آهي، زنا العين يعني نظر، پرائي زائفان کي تڪڻ اک جي زنا آهي. جيڪا عورت وڃي پئي رستي سان، هوء پردي ۾ آ. هي ٻلي وانگر تڪيس پيو. هن چئن ماڻهن جا لوڙها لتاڙيا. چئن ماڻهن سان هن زيادتي ڪئي. جيڪا عورت وڃي ٿي ڪنهن جي نياڻي آ. جيڪا عورت وڃي ٿي ڪنهن جي ڀيڻ آ. جيڪا عورت وڃي ٿي ڪنهن جي امڙ آ. جيڪا عورت وڃي ٿي ڪنهن جي گهر واري آ. پيء، ڀاء، مڙس، پٽ. من زنا زني باهله، جيڪو زنا ڪندو زنا ڪئي ويندس. زنا قرض. الزنا والغنا، زنا آئي ته غنا وئي، زنا ايندي ته سڃو ٿيندو، پيسا ختم ٿيندس. يورث الفقر، نبي سائين فرمايو زنا ايندي ته آسودگي ويندي، سڃائي ايندي، معنيٰ دنيا جو به. دنيا جو به نقصان غيرت جو به نقصان. قبر جو به نقصان. نبي الله ٿو فرمائي ته زنا نه ڪيو. والمنڪر، منڪر ۾ هر برائي، جوا به نه کيڏو، نشو به نه پيئو، برا ڪم نه ڪيو. والبغي، ظلم به نه ڪيو، بغي معنيٰ ظلم، ظلم نه ڪيو الله جهلي ٿو. ظلم کان پاڻ کي بچايو. الظلم ظلمات يوم القيامه، فرمايو دنيا جي اندر جيڪو هڪ ظلم ڪندو قيامت جي ڏيهاڙي ڪيئي اونداهيون ڏيندس. يسعي نورهم بين ايديهم وبايمانهم، جيئن ظالم جي لاء مؤمن جي لاء اڳيان به نور پويان به نور، سڄي به نور کٻي به نور، ايئن ظالم لاء اڳيان پويان سڄي کٻي اوندهه ئي اوندهه.